جنے استا، مردے استا۔ ای جنین کہ استیں سکیں سلدپیں جنینے ءَ۔ ہر مدام ایشی ءَ ہمساہگ، ایشی ءَ مردم ششت تاپا داتاں۔ اے میتگ، اے ہلک، ایشی ءَ چہ شزار بی۔ مردماں چارے ایشی ءَ را وڑ و پیم نے، مردا را گوشتے سمجھائیں، مردا سمجھائیں، تنگو آنگو مرد سرا کنت لکے کشی۔ ہر کسی سمجھائینی آئی سرا لکے کشی۔ ہچ وڑا نہ بیگا ایں۔ مردماں یک یکا کہ استیں میتگ مردماں چارے، ایشی ہمساہگی چہ بے ہمساہگی شتریں۔ ایشی سلکاریں ہمساہگ۔ شاں وجہ لڈاں کو۔ یک یکا میتگ حالی بیت، سجیں مردم لڈتاں شتاں۔ نی دگہ کس نی مردیں۔ نی چیر کپی گوں مردا انچکیں کارے بی نبی مرد سرا شروع ایں، کشی لے لکا۔ کوکاریں، جھگڑائیں۔ مردم تنگ ات، مردا ہوں کہ استیں، جائنا یلدہ ترا کلندر بیاں ایشی پشتی ماندا شو۔ شو لوگ دیما شو شریشی استا، ہمے شریش سرا جنی ءَ۔ نی دیمی کو جن، ہر روز جنارے کہ استیں شروع کن، شودی ابر، شودی ابر، اور جنا ابر دے جن ہوں آخری بیزار بی، جن ہوں مرد رند پد گپتن شو۔ شتاں، شتاں ٹکری ءَ دگہ مرد گوں ڈیک و سلام علیکم، سلام، آ مردا جست کو تو کئے؟ گوشی من تئی ہمے لوگ شریشی جن نا۔ تئی جنین ءَ ما شزار کتا، اے جنین سگگ نبی۔ گوشی جنین جستا مکن۔ چون کنی؟ گوشی بریں ابا، اے یلدے آپ بند، دگہ آپ بندی ءَ رویں۔ دوئیں ہمسفر بیتاں واجہ۔ شتاں میتگے، نی میتگے مارا و کس پجہ نیاری، چون کنیں، چون لاپ وریں، چون چطور کنیں؟ گوشی جنا گو کہ من ترا شونداتے دیاں۔ گوشی جی اللہ۔ گوشی شوندات اشیں، من رواں اے میتگے کہ استیں مسترا کہ استیں، مستر جنکیں، ایشی گنوک کناں، ایشی یک چن کناں، تو بیا دم و چپی تو نزانے، بلے تو انچو دم و چپ کن، من درکایاں، شر بی۔ او پدا کہ استیں، من میرے اردے کہ ایشی مطلب چکا باں، ہمے چوشینے کا بزاں۔ جنا من گرانے کہ گڑا گشانی کہ مطلب منا پلان فقیرا بدیے۔ ما کہ استیں یل دیں، شرط و شرائط ہمیشاں ایر کنیں۔ شر نہیں، وجہ ہمے وڑ کوش۔ ششو میتگے ہمے سردار کہ استیں جنکارا گنوک کو۔ ایشی ہم مردا ترا چو میلکے کتگا چکرگا، ایشی بیا کہ با چو چو دا جنینی جنیا گتا تو جن کشگ زانے، ایشی اجار۔ شتن جد ہمودا برتے سردار لوگا جنا روشن اشکان دمو چپ کو یا ہمے ہوں نزان بزگ۔ جن ءَ شر یل دا۔ جن ءَ کہ یل دا، جن برابر بی و پدا ہمے شی کہ مرد گوما کہ مطلب سانگے بیت، سانگش دا برابریں نشتگاں۔ بلے جن ءَ مرد گوما کہ استیں شرطے ایر کتگا، شرط اشیں کہ ایشیا بعد ما ہر کسا گراں ترا منی ماہگی نہیں۔ مردم تئی ہمشی ترا ہم داتا، ترا بسیں، تو نی کہ استیں دگہ سر و پر مکن، ہمشی ما بنند ہمدا میتگا۔ گڑا واجہ، بلے حال ایں، حال نی اوشتی، حال جنینانی دپاں حال پرشتاں نا۔ ملا یا ملا یک و ٹکے، ہر وڑیں جنے، ہر وڑیں جاتوے، ہر وڑیں کہ استیں چیزے ایشی یک دم و چپے کنتے، آ جن کہ استیں بار دوبار مردماں را کہ استیں نگی۔ حال نی جو شنگے۔ جن نہ شو دگہ کیے، ہمے مطلب دگہ مردمے گے، آ مردموں اتکا ملا کرا، ملا ہمت کا، مئے جنک جنا گتا۔ گوشی گوما نبی، گوشی پاپا تئی گوما نبی۔ تو کہ استیں جنانی بلائیں عالمی ئے، بلائیں ملائی ئے، تو بیا ہمت کن۔ گوشی نبی بزاں کہ قول قرار کتا نا کہ من تی کارا کار نداراں۔ مردماں مجبور کو، مجبور کو، وجہ شو، شو جنا چارے یہ۔ یہ پدا ہم مست و کلندریں پیدا کہ چشتے جنارا ہمے کوٹیا کہ کتے اللہ تے جنا گو ہم کلام کو ایشی گوما۔ مردم اودا کس نہیں۔ گوشی ترا من نگوشتا کہ استیں ترا کار نہیں تو میا، تو پرچا اتکگے؟ گوشی آ گپاں بل، من تی کشگا نہ اتکگاں، من ترا حالی دیگا اتکگاں۔ بلائیں، بلائیں حالی من پتو۔ گوشی چے حالی؟ گوشی منی جنین اتکا کلندرا جتا ہمے میتگا نا۔ گوشی نہ کنے، گوشی اتکا۔ گوشی مرد، ای جنینا گوں ہمبراہ وتی جنینا تو وزانے من شتاں وعلیکم السلام جن نہ یلدا برک بروے۔ ای ہوں سے سار بی مرد برابر بی۔